جي بسم الله آئين ڀلا صدقو وڃان. جي بسم الله. ڪرمپور ۽ علائقي جي ناليواري سينيئر صحافي سماجي اڳواڻ بابو لال منڌاڻ جو موڀي ڀائيٽيو ڪرشن ڪمار منڌاڻ شادي جي ٻنڌجڻ ۾ ٻڌجي ويو. شادي دعوت تقريب اباڻي شهر ڪرمپور ۾ ٿي گذري. شادي دعوت وليمي تقريب ۾ منڌاڻ برادري، ڪرمپور هندو پنچائت جي ماڻهن، دوستن، عزيزن، شهرين، علائقي واسين، صحافين مسعود عالم سومرو، جاويد عثمان بجاراڻي، نصير منگي، دريا خان بگلاڻي ۽ ٻين وڏي تعداد ۾ شرڪت ڪئي. صدقو وڃان. بس ڪهڙا ڪيان انتظام قبوليا هن تو منهنجا سلام قبوليا هن تو منهنجا سلام. جي بسم الله آئين ڀلا صدقو وڃان صدقو وڃان. بس ڪهڙا ڪيان انتظام قبوليا هن تو منهنجا سلام قبوليا هن تو منهنجا سلام. جي بسم الله آئين ڀلا صدقو وڃان. جي بسم الله آئين ڀلا صدقو وڃان. جي بسم الله آئين ڀلا صدقو وڃان. بس ڪهڙا ڪيان انتظام قبوليا هن تو منهنجا سلام قبوليا هن تو منهنجا سلام. جي بسم الله آئين ڀلا صدقو وڃان.